میلے لا کے چھڑاوݨ توں آکھیا چھوڑ ݙے، او چھٹ ویندی آ۔ انہاں میلے مالکاں بڑی ہمت کیتی ہے، کھیݙار دور کھیݙ پچائے۔ ہاں، بڑی ہمت نال آئے کھیݙار تے مہربانی کرو، کھیݙ مکمل کرو۔ ہاں جی، انشاءاللہ تعالیٰ مہر اسد عباس واندر دا میلہ اکتوبر دی 7 تاریخ چمن شاہ چ میلہ ہوسی، سرحد پنجاب دا مقابلہ۔ انشاءاللہ تعالیٰ سرپرست میلہ میاں مقبول واندر صاحب، اللہ زندگی دراز فرمائی، زندہ باد۔ سدا جاڳدے جیو میاں مقبول واندر صاحب، اللہ تیݙی عمراں دراز فرمائے، زندہ باد۔ چلو جی، عبدالجبار اور المعروف بٹیرا ضلع وہاڑی، زندہ باد وہاڑی والیا، کیا بات۔ ہاں جی، منشی کرش پلاٹ، شفیع حسین صاحب، اللہ جناب دی عمر دراز فرمائے، زندہ باد۔ کیا بات ہے، بہت اچھے جی۔ یا علی حیدر۔ ہاں، چلو جی، بلوچو، اٹھو، اٹھو، اٹھو۔ ہاں، ہاں۔ بلوچو، چھک ݙیو، چھک ݙیو۔ ہاں، ہاں، میں ایہو سمجھے۔ ہاں، آخر بھائیاں، میں ایہو جوان سمجھی پئے، رک جا۔ ہاں، جوانی جوانی ہوندی ہے، ٻڈھیپا ٻڈھیپا ہوندا ہے۔ ہاں، بٹیرا ویکھ، پانی سال ہی نہ پیڑاں دے کھیݙدیاں۔ واہ جی واہ۔ اے تازہ تازہ مقابلہ جتیا ہے بٹیرے۔ واہ جی واہ، کیا بات۔ پاکستان واپݨے دا ریسر ہے۔ جی او بٹیریا جی۔ اللہ تیݙی عمراں دراز فرمائے۔ ہاں جی، عبدالجبار اور المعروف بٹیرا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، امید کرنا جو خیریت نال ہوسو۔ اللہ تعالیٰ تہاکوں خوش و آباد رکھے۔ اساں ایں ٹائم منگڑوٹھہ شرقی وچ موجود ہیں، جتھاں کھیݙ میلہ شروع ہے۔ اے ݙیہدے پئے ہوسو، جوڑی چھٹدی پئی ہے۔ صہیب لشاری خان جیویں پیا دا۔ شاباش، شاباش۔ واہ جی واہ۔ ہاں بٹیرا، ہاں بلوچو، کیا بات۔ آہا، ہاں بٹیریا۔ ایں ٹائم میلہ سبحان کرش پلانٹ تے منگڑوٹھہ شرقی اچ، جیندے اچ پاکستان دے نامور پلیئر ایں ٹائم حصہ گھدی پئن۔ شیر جلوالی، اڈا کھڈ بزدار، ضلع تونسے دا نوجوان اڳے پچھے آ ڳیا۔ اے رومان ایں ٹائم منگڑوٹھے دے نال جیڑھا کرش پلانٹ نہیں، سبحان کرش پلانٹ، باشو مچھرانی ہوݨی دا، سجو خان مچھرانی ہوݨی دا، اتھاں ہے۔ فیصل امان، ملک فیصل امان، سوری، ملک فیصل امان۔ میر گوہرام للوانی صاحب، ٻہوں محبتاں، سدا سلامت رہو تساں وی۔ ݙیہدے پئے ہوسو ایں ٹائم شائقین دا جم غفیر ہے، کیونکہ میلے ٹھیلے نہیں لڳدے ساݙے کولوں، میلے ٹھیلے لڳدن تاں عوام جم غفیر تھی ویندے اوندے وچ۔ ہاں جی، ملک فیصل امان، ضلع خوشاب، علاقہ نورپور تھل۔ نعیم بلوچ، ٻہوں محبتاں۔ کلیم اللہ مندرانی صاحب، جیوو پیا دا۔ پچھے آ ڳیا جناب دے سامݨے۔ ہاں جی، محمد۔ نعیم بلوچ، جیویں توں ادا۔ زندہ باد، کیا بات۔ حاجی چوہدری صاحب، بھرا دی کمی محسوس نہ ہووے، ذرا فٹ ہو کے۔ چوہدری صاحب، پیر توں چھک کریسو۔ ملک گلفراز خان، نعیم بلوچ، میں نیاز مند بھرا۔ چلو جی، شاباش۔ حاجی ملک فیصل امان۔ اساں ایں ٹائم منگڑوٹھہ شرقی دے نال موجود ہیں، سبحان کرش پلانٹ تے۔ میں نیاز مند ہاں، سعید کالاڑی صاحب۔ اساں تہاݙے علاقے اچ آئے کھڑے ہیں، تہاݙے محبتاں دا شکریہ سائیں۔ جیوو پئے سعید کالاڑی صاحب۔ واہ جی واہ، کیا بات ہے، شاباش، شاباش، ٹانوریو، ٹانوریو، آہا، واہ جی واہ، آہا، ٹھیک ہے۔ حفیظ حملانی صاحب، محبتاں بھائی جان۔ ملک شیراز خان، محبتاں۔ اللہ تعالیٰ خوش رکھے سارے دوستاں کوں۔ اڄ اساں منگڑوٹھہ شرقی تے موجود ہیں، جتھاں اڄ کھیݙ میلہ ہے۔ اساں تساں دوستاں نے اکٹھے کھیݙ میلہ شیئر کیتی پئے سے۔ اے میلہ منگڑوٹھہ شرقی سبحان کرش پلانٹ تے میلے قسمت نال لڳدن۔ اور اے صحت مند ہی کھیلے حصہ گھن سڳدن۔ اور الحمدللہ اتھاں پاکستان دے نامور کھݙاری حصہ گھدی پئن۔ مسرت عباس نتکانی صاحب، ماشاء اللہ سائیں۔ یونس فریدی صاحب، وعلیکم السلام۔ ایں ٹائم اساں سبحان کرش پلانٹ تے ہیسے، ایں میلے دے سرپرست اعلیٰ حاجی سجاد خان مچھرانی ہن۔ عبدالصمد خان، یونس سیاݨی صاحب، جیوو پئے دا، محبتاں تہاݙیاں۔ اڄ اساں دوستاں دے کٹھے میلے دا پروگرام شیئر کیتے سے۔ ہاں مرشد، چک ہووݨی چاہیدی ہے، سوہݨا پیر۔ تنویر لشاری صاحب، اے منگڑوٹھہ شرقی ہے۔ منگڑوٹھہ شرقی تھوڑا آدھی والے کھوہ دے اوروں، آدھی والے کھوہ دے اڳوں ہے سبحان کرش پلانٹ۔ اے اتھائیں ہے ایں ٹائم۔ تنویر لاشاری صاحب، عامر نواز مروت صاحب، اسماعیل خان، رفیق سنجرانی۔ ادا ساکوں ہی جلے پتہ لڳے اساں آ ڳئے ہیں بھراوا۔ توں آویں آ ونڄ، اللہ امان ݙیوے۔ آ ونڄ، اساں حاضر ہیں۔ کٹھے ہی تیں گپ شپ ہی کر گھنسوں، میلہ ہی ݙیکھ گھندے ہیں۔ اختر خان دولتی صاحب، انہاں دی آمد تے حاجی عمر نواز ریحان کرٹانی صاحب۔ مختار صاحب، مبلغ 500 روپیہ انعام برائے انصار۔ ہݨ نویں جوڑی آئی کھڑی ہے۔ کھیݙ میلہ شروع تھیندا پئے۔ ہاں جی بھٹی صاحب، چلو۔ ہاں پیر سوہݨا، چک ہووݨی چاہیدی ہے۔ شاباش، شاباش، زندہ باد، بہت اچھے، کیا بات۔ حاجی کامران بھٹی، ضلع تونسہ، شہر جلوالی، اللہ کھڈ ملدار دا نوجوان اڳے۔ پچھے آ ڳیا جی پیر سید بہادر شاہ شیرازی، ضلع ٹوبہ۔ ہاں جی، اودا جوڑی وال۔ مہر شان کھیڑا، سینئر آفیسر پنجاب پولیس۔ اناؤنسر دی طرفوں تساں ناں سݨدے ٻیٹھے ہوسو۔ بھٹی جناب دا علاقہ، جناب دی تحصیل۔ مجاہد ضمیر صاحب، وعلیکم السلام سائیں۔ مرید عباس چندڑ صاحب۔ آہا، واہ جی واہ، واہ بھٹی واہ، واہ بھٹی واہ، زندہ باد بھٹی، آہا، ٹھیک۔ ماشاءاللہ۔ عبدالشکور گلو صاحب، ٻہوں محبتاں۔ واقعی میں ماشاءاللہ سائیں۔ عبدالشکور خان ٻہوں سوہݨا الفاظ ادا کریندے پئے وے۔ ہک تاں پراݨا وقت یاد آ ڳئے، ݙوجھا اے میلے ختم تھئے پئن۔ تہاکوں پتہ ہے گہما گہمی اتنی تھی ڳئی ہے، ایجھے میلے کم ہی ݙیکھݨ وچ ملدن، اور ملدن تاں ݙیہدے پئے ہوسو عوام دا جمع غفیر تہاݙے سامݨے ہے، کافی تعداد وچ تونسہ دے مضافات وچ عوام شرکت کیتی پئی ہے۔ اے میلہ ایں ٹائم منگڑوٹھہ شرقی حاجی سجاد خان مچھرانی، انہاں دا جیڑھا کریش پلانٹ ہے، اتھائیں ہے۔ اگر کوئی دوست آوݨ چاہون تاں اتھائیں شرکت کر سڳدن، اے میلے کوں ݙیکھ سڳدن۔ حاجی فہیم بلوچ دا جوڑی مال۔ ہݨ کوئی فیصلہ تاں ݙیویں نا، میں تاں پچھدا ٻیٹھاں، فیصلہ تاں ݙیویں۔ سعید خان کارانی صاحب، تہاݙے محبتیں دے مشکور ہیں، اللہ تعالیٰ تہاکوں خوش رکھے۔ تنویر لاشاری صاحب، میں نیاز مند ہاں۔ اساں تساں دوستیں دے نیاز مند ہیں، انجوائے کرو۔ لاشاری صاحب، ٻہوں محبتاں تہاݙیاں۔ انصر خان، ٻہوں محبتاں، محبتاں دا۔ یونس فریدی صاحب، اساں تیݙے نیاز مند ہیں سائیں۔ انصر خان، ٻہوں محبتاں، مولا سلامت رکھے تہاکوں۔ یونس ردوانی صاحب جیوو پئے ادا، خوش پئے وسو۔ بشارت خان، ٻہوں محبتاں ادا، ٻہوں محبتاں۔ بشارت بھائی، جیوو پئے شالا، جیوو پئے، خوش پئے وسو۔ اے کھیݙ میلہ ایں ٹائم منگڑوٹھہ شرقی اچ ہے۔ منگڑوٹھہ شرقی سبحان کریش پلانٹ تے، جیندے سرپرست اعلیٰ حاجی سجاد خان مچھرانی ہن۔ اے میلے منعقد تھیندے رہ ونڄن، اساں تاں ایویں آکھسوں۔ حاجی صاحب دا باحکم ہے، جیڑھیاں وݙیاں ترے جوڑیاں، او ترے ترے وارے پورے کریسن۔ حاجی ڳالھ ٹھیک ہے تاں مڑ ہک تاڑی مارو نا، زوردار تاڑی۔ وݙیاں ترے جوڑیاں۔ قیوم خان، ٻہوں محبتاں سائیں۔ اے میلہ ایں ٹائم منگڑوٹھہ شرقی تونسے دے نال منگڑوٹھہ شرقی اچ منعقد تھیا پئے۔ سبحان کریش پلانٹ بامقام۔ ہتھ بالکل ترے ترے پورے ہوسن۔ ہاں جی، باحکم میلے مالکاں دا ہتھ۔ یونس ردوانی، جیویں توں ادا۔ چلو جی۔ ہاں جی، اڳے بلا کریسو جی، محمد عزیر پاشا یمان اسد آباد۔ بلوچ محمد خان، نیاز مند تہاݙے ادا۔ ٻہوں محبتاں دوستو، اللہ آباد رکھے تہاکوں۔ ہک دفعہ ولا تہاکوں ݙسیندے ڄلوں، اساں ایں ٹائم منگڑوٹھہ شرقی اچ موجود ہیں۔ منگڑوٹھہ شرقی دے وی بالکل شرقی پاسوں سبحان کریش پلانٹ تے۔ ایں ٹائم کھیݙ میلہ اتھاں شروع تھیا پئے، جیندے اچ پاکستان دے نامور پلیئر ایں میلے اچ اپݨی کھیݙ کھیݙدے پئن۔ انصر خان، اے تونسہ شریف دا قصبہ ہے منگڑوٹھہ شرقی، اے اتھائیں ہے ایں ٹائم انصر خان۔ اے جوڑی تیار ہے ہݨ۔ ݙیہدے پئے ہو تہاݙے سامݨے پاکستان دے نامور پلیئر سامݨے کھڑن تھئے۔ جوں ہی انہاں دا وارا آندا ویندے، آ کے اپݨا کھیݙ دا مظاہرہ کریندے پئن۔ علم جوکھیو صاحب، ٻہوں محبتاں۔ نویں جوڑی آ ڳئی ایں ٹائم۔ خان لالا محمد یوسف خان بزدار صاحب، نیاز مند ادا۔ خوش پئے وسو، مولا سلامت رکھے تہاکوں۔ ایں ٹائم میلہ اپݨے جوبن تے۔ جیوو بھائی یوسف خان بزدار صاحب، نیاز مند ہیں ادا تہاݙے۔ شاہ میر بزدار صاحب، خوش پئے وسو ادا۔ بڑی مہربانی ممبر حاجی عطا محمد لغاری صاحب، ساجد کریم کلتانی، رحمت اللہ خان بلوچ صاحب، چاچا مٹھو خان مشرانی صاحب، سدا جات تے جیو، زندگی دراز ہووی۔ چاچا مٹھو خان مشرانی صاحب، تصور حسین لکی صاحب، زندہ باد، بہت اچھے، کیا بات۔ منظور علی مہر صاحب، ٻہوں محبتاں سئیں۔ یوسف خان، منظور علی مہر۔ جیوو پئے، ٻہوں محبتاں سئیں۔ اسرار خان، عباس خان، شبیر خان، ٻہوں ٻہوں محبتاں سئیں، ٻہوں محبتاں۔ ساݙے کٹھے ایں ٹائم لائیو تے موجود ہیوے۔ اسلم خان ایں ٹائم میلے دے ریفری ہن سئیں۔ سائیں، مہربانی، شکریہ۔ نیاز مند ہے اسلم۔ سارے کھݙاری اپݨے بارے دی آسو، مہربانی کریسو۔ مینوں بلا کر پر۔ جمال خان، شان مزاری صاحب، دانش بغلانی صاحب، جیوو پئے۔ نویں جوڑی شروع تھیندی پئی ہے۔ بڑی مہربانی، شکریہ ادا کرنے آں جی ملک منظور ببرا صاحب، اللہ جناب دی عمر دراز فرمائے۔ طارق خان، جیوو پئے ادا۔ تشریف آوے، میرا شکر گزار۔ زندہ باد۔ خان اکبر خان صاحب، بڑی مہربانی۔ رمضان خان، میں نیاز مند ادا۔ میکوں حکم کرو۔ ایں ٹائم اساں منگڑوٹھہ شرقی سبحان کرش پلانٹ تے موجود ہیں بھرا۔ اے نویں جوڑی ہݨ کھیݙدی پئی ہے۔ شاباش، شاباش۔ جی فہیم بلوچ، مدثر ملتان، شاباش۔ واہ کھوکھر واہ۔ آہا، کیا بات۔ شاباش۔ شمسو خان، وعلیکم السلام ادا۔ اے لڳ وائے، لڳ وائے، لڳ وائے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ عادل بلوچ صاحب۔ ہاں، ٹھیک ہو گیا جی۔ ہاں جی، اڳے بلا کریسو جی۔ محبتاں دوستو۔ جیوو پئے شالا۔ ملک نعمت جکھڑ صاحب، رمضان خان، ٻہوں محبتاں بھائی جان، میں نیاز مند ہاں۔ تھوڑی بڑی کھیݙ ہی ساری توجہ آ ویندی ہے، پلیئریں کوں اساں ہی ݙیکھݨ لڳ ویندے ہیں۔ رمضان بھائی، اگر پر میسج the جواب نہ ݙے سڳے ہوں تاں اساں معذرت خواہ ہیں بھائی جان۔ کافی سارے دوستاں دے میسج دے جواب نہیں سے ݙے سڳدے پئے۔ شاہ میر خان، ٻہوں محبتاں بلوچ صاحب، نیاز مند ہوں ادا۔ بشیر احمد سیال سکندر جنوبی، بڑی مہربانی، اللہ جناب دی عمر دراز فرمائے، زندہ باد۔ محمد خلیل خان، ٻہوں محبتاں بھائی جان۔ خوبصورت موسم، خوبصورت۔ خوبصورت ماحول ݙیہدے پئے ہوسو، آسمان تے اڄ بادل ہن، آسمان ہی اڄ خوبصورت موسم بݨائی کھڑے، خوبصورت ٹھڈی ہوا ہے اتھاں۔ اور خوبصورت میلہ لڳا پئے۔ پاکستان دے نامور پلیئر ایں ٹائم اپݨے کھیݙ دا مظاہرہ کریندے پئن۔ شبیر کھوسہ صاحب، نیاز مند سئیں، محمد بلال خان، محمد خلیل خان، جیوو پیا دا۔ اڄ سکرین کوں تھوڑا لمبا کیتی کھڑے ہیں، کجھ دوستاں دے میسج دے جواب نسے ݙے سڳدے پئے۔ کتھوں دے وے تساں؟ بستی بلچاݨی دے۔ ماشاءاللہ، کیا ناں ہے تہاݙا؟ حمید اللہ۔ حمید اللہ خان صغیر شاہ تونسوی لکھیا کھڑے۔ میں جیلے آکھسو جناب کوں ݙکھا ݙیساں، حاضر اساں۔ تساں کھیݙی کھڑے وے، کھیݙدے پئے وے؟ اساں کھیݙے کھڑے ہیں، کھیݙدے ہی کھڑے ہیں۔ اچھا، اے ساݙے ایں ٹائم ݙیکھݨ والے کوں ݙسیسو جو بھئی میلے ہوݨے چاہیدے ہن۔ ہوݨے چاہیدے ہن۔ اے ݙسیسو، ہاں، ہاں، ݙسیسو ہی، اچھا۔ چاہیدے، میلے خوشیاں لاݨا لڳن۔ ہاں، اے میلے نت ہوݨے چاہیدے ہن۔ نت ہوݨے چاہیدے ہن۔ جی، جی، جی۔ ثقافت علاقے دا ناں روشن تھیندا۔ جی، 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 جی۔ اے جوڑی اڳوں ویندا پئے۔ ہاں، لکھ ݙے۔ تساں ݙسیسو، اے کݙݨ کنے میلہ کھیݙدے ودے وے تساں؟ اساں سائیں سب 4، 5 سال تھی ڳئے۔ 4، 5 سال تھی ڳئے۔ تہاݙا استاد محترم کیڑھا؟ استاد ساݙا شکری استاد موسیٰ مروت ہا۔ ٹھیک ہے۔ ریتڑے تے۔ ٹھیک ہے۔ تے اس توں بعد عصمت بلچاݨی صاحب، انہاں ہی سارے نال کافی تعاون کیتا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ٻہوں خوبصورت سائیں۔ جی ہاں۔ اللہ تعالیٰ تہاکوں اپݨے کھیݙ وچ فتح ݙیوے۔ آخر تہاݙی محنت ہے، اللہ تعالیٰ تہاݙی محنت کوں رنگ لاوے سائیں۔ لکھ ݙیساں جی، لکھیا۔ ٹھیک جی، ہاں۔ لکھ ݙیو۔ تساں کتھے نپ کھڑو، میں تہاکوں لکھ ݙینا اتھے۔ ہک ہک۔ بڑی مہربانی، شکریہ ادا کرنے ہیں سردار قاسم خان مچھرانی صاحب، جناب کوں خوش آمدید آکھنے ہیں، بڑی مہربانی۔ اللہ تیری عمر دراز فرمائے، زندہ باد۔ بڑی مہربانی، شکریہ ادا کرنے ہیں جی سجاد ٹینٹ سروس، ہاں جی، شادی بیاہ دا سامان بارعایت خریدے۔ ہاں جی، شہید مووی میکر جناب نوں دن دگنی رات چگنی اللہ ترقی نصیب فرمائے۔ چلو جی شابا۔ یا اللہ، علی حیدر، حیدر۔ ہاں جی، بلا دیا گیا جی، مہر خالد مل جانا، یا عدنان لغاری یکے۔ ہاں جی، محمد سلیم، جیو مل جانا جی۔ جیو تریکھان، جیو تینو، جیو ماڑا۔ چینل دا ناں لکھا کرو، ٹھیک ہے۔ آکھسو تہاݙے ولا میرے میسج کر ݙیسو، میں تہاݙے ولا لنک بھیج ݙیساں۔ ٹھیک ہے بھائی جان۔ دوستو محبتاں، ایں ٹائم اساں بلچاݨی صاحب کوں اپݨا نمبر لکھ ݙیندے کھڑے ہاسے، تہاݙے نال گپ شپ نہیں تھی سڳی۔ سعادت بلوچ صاحب، ٻہوں محبتاں۔ میں نیاز مند ہاں، میں لائیو چلائی کھڑا، میں اپݨی کوشش کیتی کھڑا، جے تک بیٹری ساݙا ساتھ ݙیسی، اساں تہاݙے نال ہیں بھائی جان۔ محمد سلیم خان، یہ گیم کہاں ہو رہی ہے؟ بڑے مہربانی۔ الطاف بلوچ، ولیج فتح علی خان استرانا۔ اے گیم تھیندی پئی ہے ایں ٹائم، تونسہ شریف دا علاقہ ہے منگڑوٹھہ شرقی۔ منگڑوٹھہ شرقی اچ اے گیم تھیندی پئی ہے، جیندے سرپرست اعلیٰ حاجی سجاد خان مچھرانی ہن۔ بلوچ صاحب، ایں ٹائم اتھاں پاکستان دے نامور پلیئر حصہ گھدی پئن اور اپݨے کھیݙ دا مظاہرہ کریندے پئن۔ اساں تساں دوستاں نال اے سارا میلہ شیئر کریندے پئے ہیں۔ سعادت بلوچ صاحب، میں نیاز مند دا، افضل خان، ذوالفقار خان، مہدی سانگی صاحب، الطاف بلوچ صاحب، خوش پئے وسو دا، محمد ذوالفقار خان۔ خلیل احمد صاحب نیاز مند سئیں، حافظ شریف خان۔ حاجی تحصیلدار سیکو صاحب، مشرانی صاحب، اللہ جناب دی عمر دراز فرمائے، زندہ باد۔ سردار عصمت اللہ کلٹانی صاحب، خوش آمدید۔ شبیر خان، حافظ شریف خان، ٻہوں محبتاں سئیں، ملک عرفان خان، ریحان کلٹانی صاحب۔ نام تو بتاتے رہو، نام ریحان کلٹانی صاحب۔ ایں ٹائم اناؤنسر ݙسیندے ٻیٹھن۔ واہ جی واہ، زندہ باد، بہت اچھے، کیا بات، شابا لٹھیا، ہاں لٹھا، آہا، زندہ باد۔ مخدوم دلاور خان۔ ٹھیک ہے، لٹھیا بھائی ٹھیک ہے۔ ہاں جی، اڳے غلام کرے۔ سمیع اللہ خان، ٻہوں محبتاں بھائی جان۔ ہاں جی، شریف بلوچ۔ اللہ ݙتا خان، جیوو پیا دا۔ منتظر مہدی سانگی صاحب، میں نیاز مند سئیں۔ حسنین وقاص خان، ماشاءاللہ سئیں، محبتاں تہاݙیاں۔ السلام علیکم۔ خیر ہے بھائی جان؟ کیا نام ہے تہاݙا؟ محمد سلیم۔ محمد سلیم۔ سلیم خان، کتھوں دے وے؟ میں سے کروڑ دا۔ اچھا، کروڑ دے۔ یا لال حسین کروڑ دا۔ ماشاءاللہ، لال حسین کروڑ دے۔ جی ہاں۔ تساں کھیݙے کھڑے وے؟ جی ہاں سائیں۔ اچھا، کیا تساں جیتے کھڑے وے؟ جی ہاں سائیں، حالے برابر کیتے۔ اچھا، برابر تھئے کھڑے وے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اللہ فتح ݙیوے سلیم خان۔ ہیں؟ اے بݨانے پئے۔ اے کیڑھے پلیئر ہن؟ اے کیڑھے پلیئر؟ اچھا۔ امیر بلوچ اڳوں بھائی۔ اے ولا فرمائش تے آئے کھڑے نے؟ جی ہاں۔ ماشاءاللہ سائیں، اے ٻہوں وݙی جوڑی ایں ٹائم کھیݙدی پئی ہے سائیں۔ اے کیا کیا نام ݙسیندے پئے وے؟ اڳوں امیر بلوچ۔ اڳوں حنیف بلوچ ہے۔ امیر بلوچ، امیر۔ امیر بلوچ۔ جی ہاں۔ پچھوں؟ جبار بٹیرا۔ جبار بٹیرا۔ اے کتھوں دے ہن سائیں؟ پچھلے وہاڑی دے۔ اچھا، اے اڳلے ڈیرہ غازی خان، ڈیرہ اسماعیل خان۔ اچھا، ڈیرہ اسماعیل خان دے ٻہوں مایہ ناز پلیئر ہن سائیں۔ ساکوں اے ولا ݙوجھی دفعہ فرمائش تھئی ڳئی انہاں دی۔ شاباش سنجرانی، ہاں، لڳ ونڄ، لڳ ونڄ، لڳ ونڄ، لڳ ونڄ۔ ہاں، بٹیریا، سنجرانی لڳ۔ ہاں، ہاں، ہاں۔ جیت ڳئے۔ امیر آ جیت ڳئے نا۔ بلوچ دا فیصلہ ݙیو۔ مل ڳیا جی زوردار تاڑیاں۔ ہاں، واہ بلوچ واہ۔ ہاں جی بلوچ واہ، سٹیج پیا، امیر خان سٹیج پیا۔ اے امیر وہ جیت ڳئے نا؟ تیرا ناں کیا ہے سائیں؟ شوکت لکھرا۔ شوکت؟ لکھرا۔ تساں کتھوں دے وے؟ ڈیرہ اسماعیل خان۔ ڈیرہ اسماعیل خان تے کافی پلیئر آئے ہوندے۔ جی، جی۔ ماشاءاللہ سائیں۔ اللہ تعالیٰ توکوں فتح ݙیوے سائیں، تہاݙی محنت کوں کامیاب کرے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ تہاݙا ناں کیا ہے بھائی جان؟ میرا نام محمد فہیم۔ فہیم، تہاݙا؟ محمد رضوان لٹھا۔ اچھا، ماشاءاللہ۔ تساں کتھوں کنے آئے ہوندے؟ ڈیرہ اسماعیل خان۔ اچھا، کافی سارے ڈیرہ۔ زمان منجوٹھا جادے والے۔ محمد الطاف بلوچ صاحب، پہلے ہمارے علاقے میں میلے ہوتے تھے، اب کوئی 16 سال ہو گئے، ہم نے میلہ نہیں دیکھا۔ میلے میں جھگڑے زیادہ ہوتے ہیں۔ الطاف بلوچ، ولیج فتح علی خان، ڈیرہ اسماعیل خان۔ الطاف بلوچ صاحب، اتھاں میں جیرھے پلیئر کنے جو پچھے تے اوں میکوں ڈیرہ اسماعیل خان دا کافی ݙسے۔ میں او ݙسیندا کھڑا ہامی جو اے کھیݙ ڈیرہ اسماعیل خان اچ زندہ ہے۔ ماشاءاللہ سائیں، ڈیرہ اسماعیل خان اساں داد ݙیندے ہیں جو اتھاں ماء حالی تک پلیئر پیدا کریندی پئی ہے۔ کھیݙ ایویں سمجھ زندگی دا حصہ ہن، کھیݙاں ہن تاں زندگی ہے۔ ساکوں تاں خوشی تھیندی پئی ہے جو میں انہیں پنج چھی پلیئراں کنے ہݨے پچھے می، جیرھے کنے وی پچھے می، انہیں میکوں آکھیا اساں ڈیرہ اسماعیل خان توں ہیں۔ اللہ تعالیٰ خوش رکھے سائیں، اللہ تعالیٰ انہاں دی محنت کوں کامیاب رکھے۔ السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام۔ تیرا ناں کیا ہے بھائی جان؟ محمد اسد واندر۔ اسد واندر، تساں کتھوں دے وے؟ لیے دے۔ اچھا، لیے دے، ماشاءاللہ سائیں۔ تساں ہک کھیݙ کھیݙی کھڑے وے حالی؟ جی، جی۔ اچھا، ماشاءاللہ، سبحان صاحب۔ سلیم رضا صاحب، ٻہوں محبتاں سائیں۔ ضلع تونسہ، ضلع خوشاب دی جوڑی پچھے۔ شاباش۔ دوستو، ہک دفعہ ولا میں تہاکوں ݙسیندا ڄلاں، اساں ایں ٹائم منگڑوٹھہ شرقی اچ موجود ہیں، جتھاں ہک کھیݙ میلہ شروع تھیا پئے، جیندے ایں ٹائم ریفری محمد اسلم خان اتکاݨی صاحب ہن اور سرپرست اعلیٰ حاجی سجاد خان مچھراݨی صاحب ہن۔ اے میلہ ایں ٹائم سبحان کرش پلانٹ تے، جیندے اچ پاکستان دے نامور پلیئر حصہ گھدی پئن۔ شعیب خان، ٻہوں محبتاں سائیں۔ ضلع مظفر گڑھ دا نوجوان اڳے۔ پچھے آ ڳیا جی سلامت اللہ خان کھترا۔ ناں سݨدے ٻیٹھے سو۔ اݙا کھڈ بزدار توں پلیئر ہن۔ اوندا جوڑی وال ملک فیصل اعواݨ، ضلع خوشاب توں ہن۔ روڈ تے آ ونڄ ہاشم ڈھانڈلہ۔ ایں ٹائم جوڑیاں تیار ہن۔ ایکوں کامران یاد پیا کریندا ہے۔ چلو جی شابا۔ ملک عارف خان۔ جی او کھتران علاقائی۔ ہاں، کھتران علاقائی آئی، نشانہ چکالا۔ ول، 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 ٹھیک ہے۔ ہاں جی، پیر بہادر شاہ شیر علی اودا جوڑی وال، مار شان کھیڑا۔ ایں جوڑی کوں ولا چانس ݙتا ڳئے۔ ولا چانس ݙتا ڳئے تاں اے ڈھائے پئن، ایں ڳالھ ہوئی نہیں۔ ہار ڳئے۔ اساں اڳے آ ݙیکھݨے ݙیل، ݙیہدے پئے سو، اے ݙیل ہن اتھاں۔ پلیئر انہیں تے صحیح اپݨے کھیݙ دا مظاہرہ نہیں کر سڳدے پئے۔ بڑی مہربانی یاسر بلال خان، یاسر فلنگ اسٹیشن۔ انہیں پلیئریں کوں ولا ہک دفعہ موقع ݙتا ڳئے۔ حاجی محمد عارف ملغانی صاحب۔ حاجی محمد عارف ملغانی۔ محسن خان۔ محسن خان۔ پلانٹ انچارج، بڑی مہربانی عمران خان مچھرانی صاحب، مہر عباس آف لیہ، محمد ارسلان عابد صاحب، محمد فیضان عابد، لالا اصغر یاسین، بڑی مہربانی، اللہ جناب دی عمر دراز فرمائے، زندہ باد۔ چلو جی، طیب ٹاوری۔ طیب ٹاوری۔ چلو جی، شاباش۔ حفیظ بلوچ صاحب، حیاتی ہووی بھرا، واہ۔ چلو جی، شاباش، چھکو۔ شعیب خان۔ واہ جی واہ، کیا بات۔ ہاں، سلامت اللہ خان، آہا۔ واہ بھئی واہ۔ بچوں۔ ہاں، تہاݙا میں آکھیا اے ولا ٻلویساں، ولا ٻلویساں، تساں آپ آ ڳئے ہو۔ ہاں جی، اڳے ٻلا کرو جی۔ پیر بہادر شاہ شیر علی اوندا جوڑی وال۔ مال شان کھیڑا یا پیر بہادر شاہ شیر علی اڳے۔ السلام علیکم دوستو، میں ہک دفعہ ولا دوستیں دے محبتیں دا مشکور ہاں، جیڑھے ایں ٹائم سارے کٹھے نویں دوست موجود ہیوے۔ میں تہاکوں ولا آگاہ کریندا ڄلاں، اساں ایں ٹائم منگڑوٹھہ شرقی اچ موجود ہیں، جتھاں ہک کھیݙ میلہ شروع تھیا پئے۔ ایندے اچ پاکستان دے نامور پلیئر حصہ گھدی پئن اور اے کھیݙ میلہ ایں ٹائم سبحان کرش پلانٹ تے تھیندا پئے، جیندے سرپرست اعلیٰ حاجی سجاد خان مچھرانی ہن۔ چلو جی، شاباش۔ پاک سماج، ماشاءاللہ سائیں، اساں welcome آہدے ہیں تہاکوں۔ محمد اسد اعجاز صاحب، وعلیکم السلام سائیں، اللہ دا شکر ہے۔ اللہ تعالیٰ تہاکوں خوش رکھے، سلامت رہو سائیں۔ حاجی صاحب کوئی آوݨا ہوندا، تیرے ٹرݨ دے راہ سنگ مرمر نال سجائیاں۔ توں ول کیوں مٹی چا نہ ملکاں نال ٻہاریاں ݙے کے میں سیج گلاب وچھائیاں۔ محبتاں دوستو، ایں ٹائم کھیݙ میلہ اساں تہاکوں ݙکھیندے پئے ہاسے۔ کھیݙ میلے اساں تاں آکھسوں ہوندے رہون۔ ادریس خان، وعلیکم السلام۔ پاک سماج، الحمدللہ سئیں، اللہ دا شکر ہے۔ ریاض خان، محبتاں بھائی جان۔ جمعہ خان، ٻہوں محبتاں بھائی جان۔ فرحان ملک صاحب، فرحان ملک صاحب، ٻہوں محبتاں سئیں۔ آؤ سلامت بھرا، آؤ یار۔ آصف جانی، معاویہ قیصرانی، ایں ٹائم اے منگڑوٹھہ شرقی اچ بھراوا میلہ۔ حسین شاہوانی صاحب، ادریس خان، جمعہ خان بلوچ صاحب، آصف جانی، اللہ دا شکر ہے آصف جانی، جیویں توں ادا۔ میر اسماعیل بلیانی بلوچ صاحب، نیاز مند سائیں، اللہ تعالیٰ خوش رکھے تہاکوں۔ ہاں جی، اڳے پیر بہادر شاہ شیرازی، ضلع ٹوبہ، تحصیل کمالیہ۔ پچھے آ ڳیا جی کامران بھٹی چکو۔ حافظ عبدالعزیز صاحب۔ چلو۔ سمجھ نہیں آ رہی۔ ہاں، چکو، چکݨ نال ڳل بݨنی نہیں۔ میر اسماعیل بلیانی صاحب جیویں توں، ریاض خان جیویں توں، اے کھیݙ جیڑھے ݙٹھی ودن نا بھائی جان، انہاں کوں ہی سمجھ آندی ہے۔ اے ہک پلیئر اڳوں بھڄدے، ݙو اوندے پچھوں بھڄدن۔ اے کھیݙ ٻہوں مشہور کھیݙ ہے، آل پاکستان دی کھیݙ ہے بھائی جان۔ میلے جینداں دے، واقعی میں بھائی جان، جیویں توں بھراوا۔ جلیل خان، نادر لشاری، اسد اعجاز خانیوال توں محبتاں سائیں۔ چلو جی، اڳے بلا کرو جی، پیر بہادر شاہ شیرازی۔ پچھے آ ڳیا جی کامران بھٹی، اوندا جوڑی وال۔ کلیم اللہ صاحب، ٻہوں محبتاں سائیں۔ ہݨ نہ کھڑے پیا۔ جتنا توں چھکیا، اتنا چھکی ودیا۔ سرائیکی ساݙی ثقافت، عکاسی، گیت، ݙوہڑے، کھیݙ میلے، ماشاءاللہ، ایویں ہے سئیں۔ اساں نیاز مند ہیں سئیں۔ شاہ صاحب، وعلیکم السلام، ملک بگو خان، فیصل خان، جیو پیا دا۔ آصف جانی، ٻہوں محبتاں۔ خلیل اے کے جانی۔ چلو جی، بہادر شاہ لاہور چلو۔ ایں ٹائم سرائیکی کوں سمجھ آئے گی جناب۔ میں نیاز مند ہاں، سرائیکی تہاکوں سمجھ آندی پئی ہے تے محبتاں ہن تیݙیاں۔ حمید خان، الطاف بلوچ صاحب۔ وت ہک دفعہ کھیݙ شروع تھی ڳئی، تہاکوں ݙکھیندے پئے ہیں دوستو۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ شاباش آ ڳیا، شاباش۔ 12، 11، 12، 11۔ آہا۔ چلو جی، اڳے بلا کرو جی۔ جلے پلیئر دی تلی لڳ ونڄے، وت پچھے کھیݙ ختم تھی ویندے۔ اساں فوترا سمجھیندے کھڑے ہیں۔ مختیار حسین خان، صمد خان۔ پچھے آ ڳیا فہیم بلوچ، اوندا جوڑی وال۔ خلیل خان، وعلیکم السلام سئیں، ڈیرہ اسماعیل خان توں تہاݙا محبتاں ہن۔ تہاݙے علاقے دے کافی سارے پہلوان آئے ودن اتھاں۔ چلو جی۔ علمدار حسین۔ فلک شیر کھنڈی اڳے۔ پچھے آ ڳیا جی فہیم بلوچ، اوندا جوڑی وال۔ علمدار حسین، جیویں توں ادا۔ مدثر ملتان چھکو۔ اس بعد تیار رہسو جی عارف جکھڑ، تیار رہسو عارف جکھڑ۔ ہٹو جباری یار۔ محمد الیاس خان سعودی عرب توں محبتاں سئیں۔ او کامران۔ او یار، او ہٹے میرے۔ چلو جی، شاباش۔ آہا۔ ہاں، کھنڈی۔ ہاں، کھنڈی واہ۔ ایتھے، ایتھے۔ چلو جی۔ اسحاق خان، ٻہوں محبتاں۔ عبدالسلیم خان، زبردست سئیں۔ ریاض بلوچ صاحب، نیاز مند ادا، خوش پئے وسو۔ آصف جانی، ٻہوں محبتاں بھائی جان، ٹوبہ ٹیک سنگھ توں۔ خیر ہے، ٹھیک ہے۔ پرنس تفسیر مغلانی صاحب، ٻہوں محبتاں سائیں، نیاز مند ہیں تہاݙے۔ اچھا، ماشاءاللہ جی، خلیل خان، تساں ملتان توں ݙیہدے پئے ہو، اساں تہاکوں welcome آہدے ہیں۔ ذوالفقار علی خان، محمد الطاف بلوچ صاحب، دیرے والیں کوں جتواؤ سائیں۔ الطاف بلوچ صاحب، ہݨ اگر او میرٹ تے ہن تاں جیت ویسن، میں تاں سفارش والی ڳالھ کائنی۔ محمد جلیل خان بستی سوراں توں، ٻہوں محبتاں سائیں۔ وݙی جوڑی کیڑھی ہے؟ کتھن؟ اے جیڑھے ہݨے ڳئے؟ اچھا، اچھا۔ کلیم اللہ خان، ٹبہ امام توں، وعلیکم السلام بھائی جان۔ رمضان سنجرانی صاحب، ٻہوں محبتاں۔ آصف جانی صاحب جھنگ توں، نیاز مند سائیں۔ کھجا ڳئے۔ آصف سکھانی صاحب، کاشف ملک صاحب، وعلیکم السلام بھرا، میں نیاز مند ہاں تہاݙا۔ عبداللطیف خان، فدا خان، طیب تونسوی صاحب، ٻہوں محبتاں سائیں۔ میاں داد مزاری صاحب، جیوو پیا دا۔ رمضان سنجرانی صاحب، میں حالی تک ناں سݨیا کائنی، متاں آیا ودا ہووے تاں ݙاڈھی ڳالھ ہے۔ تساں ݙسیا تساں ڈیرہ اسماعیل خان توں ہی وے، ہیں بھرا؟ اچھا، بلچاݨے ہیں۔ ڈیرہ اسماعیل خان دے کیڑھے ہن، تساں ہی وے؟ آ یار، توں اپݨے ڈیرہ اسماعیل خان نال الوا، ہک الطاف ہے، او سارے محبتاں ونڈیندا پیا۔ السلام علیکم، ڈیرہ اسماعیل خان والے، کیا حال ہے جناب؟ خیر ہے، ٹھیک ٹھاک، صحت طبیعت؟ ٹھیک ہے بھائی جان، خالد مرجانے دا سلام ہو گیا۔ وعلیکم السلام۔ تساں اچھا ݙوہیں ڈیرہ اسماعیل خان دے؟ نہ، میں رنگ پور دے۔ اچھا۔ میں ڈیرہ اسماعیل خان۔ اچھا، ماشاءاللہ۔ رنگ پور کھیڑے دے۔ او تہاݙا بندہ آہدا ٻیٹھے ولا ولا سارے ڈیرے والیں کوں جتواؤ، تساں ݙسو، اساں انشاءاللہ جیت انشاءاللہ اللہ دے حکم نال ملی وی کیتی کھڑاں تے فی الحال ڈھائی وی کھڑاں، جے ہکو ہتھ کھڑے، اوکوں ڈھا وینے تے وت انشاءاللہ انعام وچ آئے پئے اللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اللہ کامیابی ݙیوائے سائیں۔ آصف سکھاݨی صاحب نیاز مند دا۔ اظہر بلوچ صاحب، فدا خان، تیݙی حیاتی ہووے ادا۔ ملک لیاقت رمک توں اے محبتاں سائیں۔ خلیل خان ٻہوں محبتاں بھائی جان۔ اعجاز سکھاݨی صاحب، وعلیکم السلام سائیں۔ کاشف علی ملکانی صاحب، زاہد خان لشاری صاحب، وعلیکم السلام بھائی جان۔ لیفٹ تے ٻیٹھا۔ جی ہاں۔ لیفٹ چل۔ جی ہاں، جی۔ مہتاب نواز کلاچی صاحب، جیویں ادا۔ وعلیکم السلام تھی ڳیا بھرا۔ کوئی رنگ پور مظفر گڑھ دے؟ رنگ پور مظفر گڑھ دے؟ جی۔ تساں انہاں کوں ݙسو چا، پر ناں کیا ہے بھائی جان؟ خالد مرجانا، رنگ پور، ضلع مظفر گڑھ، تحصیل رنگ پور۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ کیا ناں ہے تہاݙا؟ خالد مرجانا۔ خالد مرجانا صاحب، سارے دوستاں کوں سلام ݙیندے پئن۔ او آہدے پئن کوئی رنگ پور توں ہن تے سارا سلام تھی ڳیا۔ محبتاں بھائی جان، اللہ کامیاب کرائے سائیں۔ مظہر عباس لشاری صاحب، سلیمان منجوٹھا صاحب، محبتاں بھائی جان۔ محبتاں، محبتاں سارے دوستاں، شہزاد دوست مند گاݙی صاحب۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ شہزاد دوست مند گاݙی صاحب، میں نیاز مند سائیں، افتخار خان، سنی ملک صاحب، مہتاب خان، ٻہوں محبتاں بھائی جان۔ وسو پئے تساں وی، خوش پئے رہو۔ مولا آباد رکھے تہاکوں۔ تبسم خان، محبتاں۔ اللہ ݙتا خان۔ جی ادا۔ ہائے، میں جوڑی بھڄاواں چا، بھرا توں مرا ہک ڳالھ ہے۔ آ، اٹھیا توں، اٹھیا، اٹھیا۔ پاݨی ݙے۔ افتخار بھائی، ٻہوں محبتاں۔ بابل بھٹی صاحب، افتخار بھائی، تبسم خان۔ ماشکی صاحب، کیا ناں ہے تہاݙا؟ منیر حسین ماشکی۔ کتھاں آبادی بھرا وا؟ ضلع مظفر گڑھ، ہیڈ محمد آباد۔ اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ماشکی، لمبے خیر۔ جیویں توں، جیویں توں لالا۔ راشد علی صاحب، ادریس خان۔ ارشاد خان۔ وعلیکم السلام ارشاد بھائی۔ سلیم خان، سلامت رہو، خوش پئے وسو۔ مہتاب نواز کلاچی، جیویں توں ادا۔ محمد شریف خان۔ کلیم اللہ ٹبہ امام، تیݙا شاکر شہر منافق اے۔ جیویں بھرا وا، جیویں۔ سمیع اللہ بزدار خان، ارشاد فیاض برانی صاحب۔ جگ بھر کے پاݨی دے چا وا، مارکے واسطے بھائی۔ اوئے جیویں توں تبسم بھرا وا۔ ڈیرے ݙکھائی وی ساری کھیݙ۔ ہاں، ݙکھائی نہیں ہونا۔ ڈیرے والا ٻیٹھے نہ چکے رہے۔ ہیں؟ ہݨ تساں کیا کر رہے ہو؟ اساں بھرا ہیں اللہ۔ اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ، مبارکاں ہونے۔ خیر مبارکاں، خیر مبارکاں۔ ڈیرہ اسماعیل خان۔ سلام تھی ڳئے، انعام وچ آ ڳئے ماشاءاللہ ڈیرے والے۔ اچھا، ماشاءاللہ، جی ہاں۔ ماشاءاللہ۔ زبیر خان، صابر جروار، جیویں پیا دا۔ سمیع اللہ بزدار صاحب، اے تونسے اچ ہے بھرا وا، منگڑوٹھے شرقی اچ ہے۔ سبحان کریش پلانٹ تے۔ مجاہد اسلام قیصرانی صاحب، ٻہوں محبتاں بھائی جان۔ اے ایں ٹائم اکڑوٹھا شرقی ہے بھراوا۔ مہتاب نواز کلاچی صاحب، اساں تونسہ توں ہیسے، اساں نوکر ہیں، جیویں توں لالا، اساں تیرے نیاز مند نوکر ہیں بھراوا۔ تونسے دے بعد ویندے بڑے کھیݙ تے نہیں آئے۔ ہیں؟ تونسے دے بعد ویندے بڑے کھیݙ تے نہیں آئے۔ تونسے دے پلیئر کائنی ہے؟ تونسے دے ہن پئے جیڑھے ویندے بڑے۔ اچھا۔ لیفٹ تے۔ جی ہاں، جی ہاں۔ ہک دفعہ ولا بھڄدے پن۔ جی ہاں۔ اڳے چیک کر۔ کاظم علی خان، غلام صابر مصطفیٰ، عدنان خلیل خان۔ اے کتھے کتھے لوک ݙیہدے پن؟ اے پوری دنیا چ ݙیہدے پن۔ خلیل خان، صابر خان، فیاض خان، تبسم خان، ٹی بی کچرانی توں محبتاں سئیں۔ ملک خالد خان، ٻہوں محبتاں۔ ستار خان، وعلیکم السلام ادا۔ فیاض خان، مخدوم صاحب، عظیم لغاری خان۔ دوستو، اساں ایں ٹائم منگڑوٹھا شرقی دے مقام تے موجود ہیں، سبحان کرش پلانٹ تے۔ شفقت نواز خان، ٻہوں محبتاں۔ کاظم علی بلوچ خان، عدنان اختر، جیویں توں، غلام شبیر خان۔ اے کھیݙ میلہ شروع تھیا پئے فیاض خان، منگڑوٹھا شرقی سبحان کرش پلانٹ تے، جیندے وچ پاکستان دے مایہ ناز پلیئر اور مشہور پلیئر ایں ٹائم اپݨے کھیݙ دے وچ حصہ گھدی پئن اور اپݨے کھیݙ دا مظاہرہ کریندے پئن۔ ایں کھیݙ میلہ دے سرپرست اعلیٰ سجاد خان مچھرانی ہن سئیں، سجو مچھرانی۔ ایں ٹائم ریفری اسلم خان اتکانی صاحب ہن۔ کھیݙ سیف تے کوئی نہیں؟ سیف۔ آ ویسی۔ میں ݙسیساں تہاکوں جلے تو جو تھی ڳن سی میں ݙسا ݙیساں۔ فیاض خان، ٻہوں محبتاں۔ آصف جانی، جیویں توں ادا، میں نیاز مند ہاں تیݙا بھرا وا۔ محمد شہزاد خان۔ سلامت کھتران۔ اچھا، ماشاءاللہ۔ کیا بات۔ ہاں، کھتران لڳ، کھتران لڳ۔ ٹھیک ہے۔ ہاں، ہاں۔ تاڑیاں۔ جیڑھا بندہ تاڑی نہیں مریندا، کھتران دا حق رکھدا۔ زوردار تاڑیاں، زوردار تاڑیاں۔ اللہ سلامت اللہ خان کھتران۔ آؤ سائیں جناب۔ کیا ناں ہے تہاݙا؟ اٹھیا۔ آ، اٹھیا یار، اٹھیا، اٹھیا، اٹھیا۔ کیا ناں ہے تیرا؟ ہک دا ناں اسد ہے، ہک دا ناں حسن۔ اسد تے حسن۔ ماشاءاللہ سائیں۔ ملک خالد خان، جیویں توں ادا، نیاز مند ہیں تیرے۔ کیڑھے ترائے بھڄدے پن؟ ہݨ ہے؟ آخری ہتھ ہے؟ اچھا، ماشاءاللہ سائیں۔ شان کھیڑا اڳے، ضلع مظفر گڑھ۔ شان کھیڑا۔ ضلع مظفر گڑھ۔ اے ݙسیسیں، توں ݙسیسیں۔ شان کھیڑا، ضلع مظفر گڑھ اڳے۔ اے شان کھیڑا ہے؟ کامران بھٹی۔ اچھا، کھڑے نے، اچھا، شان کھیڑا۔ السلام علیکم بھائی جان۔ شان کھیڑا تہاݙا ناں ہے؟ کیڑھے علاقے توں ہے؟ ضلع مظفر گڑھ، خدائی اڈا۔ ضلع مظفر گڑھ، خدائی اڈا۔ اے شان کھیڑا ہن سئیں، آخری جوڑی ہے ایں ٹائم۔ پچھوں انہاں دے کامران بھٹی ہے۔ ٻیا؟ مرتضیٰ واگا۔ مرتضیٰ واگا۔ ایں ٹائم آخری کھیݙ ہے۔ آخری ہے۔ ہاں، پچھے بس۔ سائیکل کون جیتے؟ ݙیکھو، انعام ݙیسن ولا، ݙیکھسن سارے the list کوں۔ ہاں، توں اوندے نشان ݙیکھے ٹائریں دے صرف۔ ہاں۔ آخری ہتھ ہے سئیں ایں ٹائم۔ حاجی کامران بھٹی، ضلع تونسہ دا جوڑی وار مہر مرتضیٰ بابا، ضلع جھنگ، تحصیل امن پور سیال۔ آخری ہتھ ہے سئیں، ٻہوں وݙا ہتھ ہے۔ اوئے ہوئے۔ جیت ڳئے، ہار ڳئے۔ اے صغیر شاہ تونسوی تلاش کرے، SAGHIR۔ میرا نمبر لکھے ہوئے نا؟ لکھ۔ ہک نہ پڑھ، ہک نہ پڑھ۔ میرا نمبر لکھ لینا۔ توں میرے واٹس ایپ کریسیں چا کشے۔ میں تیرے نال پورا لنک بھیج۔ بس، بس، ٹھیک ہو ڳیا۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ میرا واٹس ایپ نمبر ہی ہے۔ 0343۔ 9980999۔ بس ٹھیک ہے، خالد مرجانا میرا نام ہے۔ ہاں، ٹھیک ہے، تساں میرے بھیج ݙیسو۔ ٹھیک ہے۔ میں تہاکوں ݙے ݙیساں۔ ٹھیک ہے۔ ٻیا بھرا۔ ٹھیک ہے۔ دوستو، ایں ٹائم ݙلدے پئے ہیں۔ جیڑھے پلیئر جیت ڳئے انہاں کوں انعام ݙیندے پئے۔ اتھائیں تو تہاکوں ݙل کے ݙکھیندے ہیں۔ لائیو انعام ݙیندے پئے انہاں کوں۔ نواز خان رند صاحب نیاز مند دا، جیویں توں۔ شان کھیڑا۔ بسم اللہ، خیر ہے، ٹھیک ہے، اللہ دا شکر۔ چلو خیر ہے، ٹھیک ہے۔ جی ہاں۔ ہاں، ڈھول مت دے، چپ کر کے پوکی دی۔ بندے۔ دوستو، اجازت تھی ڳئی، کھیݙ میلہ ختم تھی ڳئے۔ انشاءاللہ ولا دوستاں کوں کوئی میلہ ہوسی، مقام ہوسی، اساں حاضر ہوسوں دوستاں دے کٹھے۔ ٻہوں محبتاں، اللہ تعالیٰ خوش رکھے تہاکوں۔